اسلام عليڪم. ڪاڏهون آ؟ ابا هيڏو هيڏو. عليڪم السلام. خوش آهيو بابي خير آ؟ اهو ڀلا توهان هتان هڪڙي ڪا اهڙي شيء ڏٺي جيڪي چار ٽنگا ۽ هڪ پڇ ٻه ڪن هيا؟ نه بابا مان ته ڏٺي. نه ڏٺي؟ نه. پوء ته ڇو بيٺا آهيو؟ مان بيٺو آهيان مرضي آ منهنجي بيهان ٿو رستو آ. ابا ڪو ڪم ڪار ڪيو وڃي نه. ڪهڙو ڪم ڪار مان نه ڪندم بيٺو آهيان نه. ائين ڪيئن بيٺو آهين فالتو. مٿو نه کا وڃ اسان پاڻ اڳي پريشان ويٺا آهيون. ڇو پريشان آ ڀا ڪهڙي پريشاني آ. وڃ يار تو تي ڪا بار آهي. نه مون تي ته ڪو بار ناهي. جاء تنهنجو هيڏي گهر آ. نه. پو بيٺو آهيان نه مان مرضي آ بيٺو آهيان پاڻي ڏسان ٿو ڦوڙ اڇلان ٿو بيٺو آهيان. ابا ائين بيٺو آهيان فالتو بيٺو آهيان نه برو ٿو لڳي مون کي ڪو ڪم ڪار ڪر وڃي نه صفا ائين واندو آهيان. چانهه کڏي ۾ گهوٽا ڏيان پاڻي پياري بيهان بيٺو آهيان نه تڪيان ٿو پاڻي ڏي ڏسان ٿو صبح جو ٽيم آ ڦوڙ ٻوڙ اڇلان ٿو مڇي اچي ٿي. ابا گهوتا کيندي ساهه نڪري ويندي نه. منهنجو لڪردو نه تنهنجو ته نه لڪردو نه وڃ يار ڪم ڪار ڪر مٿو نه کاء اسڪاري. ابا مٿو ڪيئن کائبو ڪهڙو مڇي ڦرائي آ جو مٿو کائبو. او منهنجا خدا ڪهڙي تو ۾ ڦاسي وئين توکي ناهي ڪم ڪار. مان ته ڪم ڪار پنهنجو ڪري آيو آهيان تون به ڪو ڪم ڪار ڪر وڃي نه ته فالتو بيٺو آهان. ڪم ڪار ڏس ڪيان ڏس. ابا مان توکي ڪم ڪار ڪهڙو ڏسيان مڙئي ڪا فصل جي گڏ ٻڏ ڪر وڃي نه ابا. فصل ناهي مون کي زمين ئي ناهي فصل ڇا ڪيان اٿي زمين ڏي هارپو ڪيان ڏي. وري مان زمين ڪاڏ وڃان. او مٿو ڇو کاڌو ٿي وڃ هاڻي ڪم ڪار ڪر اسان کي پريشاني آ نه مٿو نه چٽ اسان جو. ابا مٿو چٽيان ٿو ڄڻ ڪا قلفي آ جو مٿو چٽيان ٿو. هي ڦوڙ آهي نه ها هي وٺ هڻ منهنجي مٿي ۾ ڦاڙ منهنجو مٿو. ابا هي هڻندو مانء ته وري رت نڪري پوندئي وري ٻه ٽي رپيا خرچ ڪندين ڊاڪٽر ڏي ويندين ابا وري ٽريڪٽر توکان ٻه ٽي رپيا وٺندو اهو به فالتو خرچ آ نه ابا. يار ڪهڙي چريو آن نه. جا گهرون تڙي ڪڍيو اٿني. نه. ڇو پوء منهنجي مٿي ۾ لڳو آن هي ڏس ٻانڌ ٻه وڃ وڃ. ابا مان تنهنجي مٿي ۾ ڪيئن لڳو آن ڪهڙو مان ڪوڪو آن جو تنهنجي مٿي ۾ لڳو آن ها ابا. وڃ گهر وڃ ڪو ڪم ڪار ڪر وڃي. ابا ائين ڪيئن وڃان جيڏي تون هتي بيٺو آن هتو ڪا اهڙي شيء ڏٺئي هيئن جنهن کي چار ٽنگا هڪ پڇ ٻه ڪن هيا. ڪهڙي اها تنهنجي شيء آ ٻڌاء او منهنجا الا ڪيئن نه مون ڦاسائي ڇڏي. ابا او منهنجي ڪتڙي يا اها گلر گهر روئن ٿا انهي جي پڇا ٿو ڪيانء. هل ڀيڻا انهي ڪتي جي ڪري ايڏو مون کي پريشان ڪيو ٿي. نه ڏٺي آ مان وڃ هاڻي. بابا هتي تون فالتو ڇو بيٺو آن جڏهن تون ڪتي ئي نه ڏٺي آ ته پوء هتي ڇو بيٺو آن تون به وڃ نه گهر. ڇا مان تنهنجي ڪتي چاريندو آهيان ڇا؟ واهه بابا وڃ وڃ هل وڃ هل هل مٿو نه کاء.